ڏي وڃجي، وري سنت جي ڪرپا سان ٿي سگهندو آهي. مان کي ڏاڍا سال پهريون هتي آيو هوم، پيارو اشوڪ لال ويٺو آهي، پوٽي ۽ پوٽي کي وٺي آيو هوم. چي سائين آسيسا ڪيو. مان چيو ڇا ٿيو؟ چي سائين توهان ڪنهن وقت نه آيا آهيو، شايد راجا به هتي آيا آهيو، الائچي ڏيئي ويا آهيو، پوٽو ۽ پوٽي ٻئي ٿيا ني، هي آسيسا ڪيو، اهي ئي ٻالڪ ني، جيڪو توهان ڦل ڏيئي ويو، آشيرواد ڪيو، گرو انهن جي وڏي آورجا ڪري. اولاد نه ٿي ٿئي، انهي نونهن کي گهٽ مٿي نه چئو، پرائي ڄائي کي دکايو نه، نه نڻان جو ڌرم آ، نه سس جو ڌرم آ. ٻئي پاڻ تي بوجها ٿا کڻن، پرائي ڄائي کي ڪوئي روئائي ٿو ته. ٿورو وشيه مان بدليان ٿو. چونداني جڏهن وردين جوء خبر پوندئي پوء. ڪڏهن ڪڏهن ته چوندئي ٿورا چانور ته سوء. ڪڏهن ڪڏهن چوندئي ٿورو اٽو ته ڳوء. جڏهن وردين جوء خبر پوندئي. ائين نه ڀائي بابو کي ٿورو سکيائون ڏيون نه. چي ڀائي گهوٽ کي گهوڙي تي ڇو چاڙهيو ويندو آ؟ چي آخري موقعو ٿي ڀڄڻو ٿي ڀڄي وٺ نه ته تون به هنن وانگر ڦاسي ويندين. چي ڀلا گهوٽ ڪو آ جو هٿيالو ڇو ٻڌايو ويندو آ؟ چي ٻه پهلوان ميدان ۾ هٿ ملائي ڪري آجا موري بال مان جيڪو کٽي. ته گهوٽ جي لاء پريکشا ڪهڙي ٿيندي آ؟ هڪ پاسي امڙ هڪ پاسي گهر واري هو سڀني کي مٽ مائٽ کي ڇڏي آئي هيڏي امڙ پنهنجو حساب هاڻي ليڊيز جو لڳ ڀڳ تال ميل ٻئي سان بيهندو ئي ناهي ڇڙو ڀينرن سان سٺيون هلنديون ني ٿورو ماء سان باقي ڀينرن کي سائين سمت ڏيندو. منهنجي ڀيڻ سٺي ٻي منهنجي اما اسان جي پيڪن ۾ ائين ٿيندو آ ائين ٿيندو آ معنيٰ سهرا هيڏو وڏو آيا ني. معنيٰ هن کي عقل ڪونهي تنهنجي سس کي. لڳ ڀڳ ڀينرون غلطيون ڪنديون ني. اري پيڪن جون ڳالهيون تون گهر ۾ ڏاڍيون نه ڪر اهو ڪري ڏيکاء. ماڻهو پڇني توکي ڪنهن سکايو آ. اري ڌن آن تون، ڌن آ تنهنجي ماء جنهن ۾ اهڙا سنسڪار ني. لڳي ٿو انهي جو ماء پيء به ڌن آ. لڳي ٿو انهي جو گرو به ڌن آ جنهن تنهنجي ماء تي ڪرپا ڪئي. تنهنجي ماء توکي سکايو. ڌن آ اهو شهر، هي نياڻي جنهن شهر ۾ تنهنجو جنم ٿيو هو. منهنجي ماء ائين اسان وٽ پيڪي ۾ هيئن ٿيندو آهي نه اهو چوڻو ناهي ۽ نه وري سس جو سهري جو يا گهوٽ جو يا ڏيرن جو ڌرم بيهي ٿو جو انهي گهر جي استري کي بهو راڻي کي چين تنهنجا ماء پيء ههڙا نه ههڙا هي شهر وارا ههڙا نه ههڙا ڇو ته ماء پيء جو نالو ٻڌبو آهي ته من دکدو آهي. لڳ ڀڳ مردن جو من نه دکدو آ. جڏهن گهر واري پنهنجي گهوٽ کي چوي تنهنجي ماء هيئن تنهنجو پيء هيئن، انهي جو من نه دکدو آ. اڄڪلهه ڇوڪرن جا من بس پڪا ٿي ويا آهن. ڇوڪريون روئڻ شروع ڪنديون آهن منهنجي ماء پيء توهان جو ڇا بگاڙيو آ. ته مان اهو نويدن ڪندم ته نه ڇوڪري جي گهر وارا انهي ڇوڪري جي ماء پيء لاء چون، نه ڇوڪري وارن جو اهو ڌرم بڻجي ٿو يا ڇوڪري کي انهي ڪنوار کي پنهنجي سس سهري لاء پنهنجي گهوٽ کي گهٽ مٿي چئي ته اڄ پريکشا ٿيندي آهي. اهو سنتولن، بئلنس، بڻائڻو آهي. ٻلي، ڳالهيون سڀني جي سامهون اينديون ني. مان وشي ٻه ٽي گهرا کڻان، موج به ڪنداسين ٿوري. ٻي پريکشا ٿيندي آ گهوٽ ماء جي. پٽ جي جنهن جو پرڻجي نه انهي گهوٽ ماء جي پريکشا ڪهڙي؟ جيڪي سئوٽريون، ماساتيون، ٻڍڙيون جيڪي اينديون ني نه ويچارين کان نوهر نه پڇنديون ني اهي پهريون پهريون اهو سوال ڪنديون ته ڏاج ۾ ڇا مليو ٿي؟ هل ڀائي جورا گهڻا مليا اٿسين، سون گهڻو مليو اٿسين. اهي وڏڙيون ٿي ڪري اهو سمجهه نه ڏينديون ني ڀائي سامان کي ٻن ڏبي. جنهن پنهنجو جگر جو ٽڪرو ڏنو، انهي پيء جي دل تي ڇا گذرندي آ، جيڪو پيء پنهنجي نياڻي جي وداعي جڏهن ڪندو آ، نياڻي کي جڏهن پرڻائيندو آ، انهي جي دل تي ڇا گذرندو آ. اهو ڀاء ڀيڻ جيڪي سڄي عمر وڙهيا هيا، انهي ڀاء کي ڪيڏي نه ڀيڻ جي ياد ايندي آ. اها نياڻي سدائين جي لاء انهي پيء ماء جو گهر، اهو آنگن ڇڏي ويندي آ. شڪشائون ڏيڻيون ني هڪ ٻئي کي اهي ڏيون، اهو اکر نه پڇون ڏاج ۾ ڇا مليو اٿس. لڳ ڀڳ جيڪو گهوٽ پيء به ايندو آهي ان کان پهريون اکر پڇيو ويندو آهي ڀائي سيڻ ڪهڙا مليا اٿس، ڪاڪٽيل پارٽي ملي يا نه ملي. اچ مان به کڏ ۾ ڪران ٿو تون به کڏ ۾ ڪر. مان به شراب پي نرڪ ۾ وڃان ٿو، تون به نرڪ ۾ ڇو بچيو پيو آهين، تون به پي، معنيٰ پارٽي ڏنو، معنيٰ اهي سٺا ماڻهو. گهوٽ جي ڀيڻ جي پريکشا ڪهڙي؟ نئين پرائي جڏهن ڄائي ايندي آ، ڪنوار ايندي آ، ويچاري ٿورو ڀؤ ڀؤ ٿيندو آ، مان ڪو غلطي نه ٿئي، هڪدم مٿو چڙهي ويندي آ ۽ اتي ئي نڻان غلطي ڪندي آ، ڇو ته جيستائين پيء ماء آهن، تيستائين پيڪو گهر آ، پوء ٿيندو آ ڀاء جو گهر آ، ڇو ته ڀاء پوء هٿ اچي ويو ڀاڄائي جي، پوء ڀاڄائي الائي پوء ڇٽين ۾ گهرائي نه گهرائي. پوء ڀينرون روئنديون ني. امان ابا هيا ته اهو پيڪو به هو. هاڻي ڪوئي نياپو ئي نه موڪلندو آهي. رڪشا بندن تي دل ته ڏاڍي ٿيندي آهي ڀائڙي کي وڃي راکي ٻڌي اچان پر ڀاڄائي جي فون نه ايندي آهي. اهو ٻج ڪاٿون هليو هو نفرت جو، جو جڏهن نئين پرڻجي آئي هئي، جڏهن نڻان هن کي گهٽ مٿي ڳالهايو، اهو نفرت ڌيري ڌيري اندر ۾ گهر ڪري وئي آهي، اهو نڪتي ڪونهي. انهي ڳالهه کي اڃا ٻيو روپ ڏيان. ڪنهن کون هڪ دفعو غلطي ٿي ان کي هميشه لاء به دل تي نه کڻو. ٿي وئي هونديس غلطي، منهنجو ڌرم ناهي جو ان غلطي کي ائين ياد ڪري مان نياڻي کي در تي نه گهرايان. مان چوندو آهيان نوراترا نه رکڻا اٿو نه رکو. خوش نه ٿيندو آهي نه رکڻ سان. هڪ رکو، ٽي رکو. ويشنو راڻي تي وڃي سگهندا وڃو نه ته توهان جي شهر ۾ جيڪو ماتا راڻي جو مندر اٿو درشن ڪري اچو پر گهر جي نياڻي توهان مون سکي هجڻ کپي. جنهن گهر جي نياڻي انهي گهر مان خوش آ نه اها پيڪي جي لاء هميشه سٺيون ارداسون پرارٿنائون ڪندي آ. اري نياڻي ئي ته آهي جيڪا پيڪن مان لڳ ڀڳ خوش هوندي آ. پٽ ٿوري پيء ماء مان خوش هوندا ني. بابا ڏنو ئي ڇا آهي، امان ڏنو ئي ڇا آهي ۽ مان پنهنجي محنت سان ڪمايو آ. جنهن ڇوڪري کان پڇو، چوندا ني مان محنت سان ڪمايو آ. اري توکي وڏن جي ٽيڪ نه هجي ها، ٻج نه پيل هجي ها، توکي ٺهيل ٺڪيل ڌنڌو، نالو، گهر نه ڏني ها، تون ڪيئن وڏو ماڻهو ٿئين ها؟ هر ڇوڪري کي لڳندو آ منهنجي محنت سان مان وڌيو آهيان. اري انهي ڪري. پيء ماء کي ڀڳوان جو درجو ائين ٿوري ملندو آهي. اهي ڳالهيون ياد هجڻ کپن. هنن ڏينهن ۾ اهي پريکشائون ٿينديون اٿو. مٽن مائٽن لاء مان پهريون ئي چيم، ڪنهن کي چانهه جيڪڏهن گهٽ ملي، بسڪيٽ گهٽ مليو، دل ۾ نه. ڇا آهي پوء ٿي ويو. مان پاڻ کڻي ڪري کاوان. اهڙو کلي ڪري هليو وڃجي ڪچن ۾ مان کي ڏي چانهه مان پنهنجي لاء به ٺاهيان ته ٻين لاء به ٺاهيان. اڄڪلهه ڇڙو ڪپڙن جو بس ڏيکارڻ، هي ڊريس ڪاٿو چي مان ممبئي مان گهرائي آ، ڀلي وٺي يوتمال مان ئي آئي هجي، بس هڪ ٻئي کي بس نيچو ڏيکارڻو آ، خوشي نه ڏيڻي آ، پيار نه ڏيڻو آ، ڀاڪر پائي ڀيڻ هڪڙي ڀيڻ ٻي ڀيڻ سان ملندي ناهي، هڪ ڀائڙو ٻئي ڀائڙي سان ڀاڪر پائي ملندو ناهي، بس اهو ئي ڪم ڪرڻو آ، ٻئي جي دلين کي پورو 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 پورو، وري ڪنهن کان هڪ اکر نڪتو، مرچ مصالحا وجهي پليٽ ۾ سجائي ڪري ڏيندا آهن، وٺ ڀيڻ تون به مان مان ننڊ نه ڪندي آهيان تون وري ننڊ ڪيئن ٿي ڪرين تنهنجي ننڊ به ڦٽي، ياد ته پوي نه مان به يوتمال آئي هيم. خوشي سي زندگي جيا ڪرو هس ڪي سب سي ملا ڪرو. خوشي سي زندگي جيا ڪرو. هس ڪي سب سي ملا ڪرو. دک نه ڪسي ڪو ديا ڪرو. جب جيون ۾ ڪڇ ڪمي آئي تو ياد گرو ڪو ڪيا ڪرو. چهري ڪي هسي سي هر غم ڪو ڇپا لو. چهري ڪي خوشي سي هر چهري ڪي هسي سي هر غم ڪو ڇپا لو. بهت ڪڇ بولو پر ڪڇ نه بتائو خود نه روٺو ڪسي سي پر سب ڪو منائو يي راز هي زندگي ڪا بس جيتي چلي جائو. چهري ڪي هسي سي هر غم ڪو ڇپا لو. ڪجهه ٿي به پئي کلي ڪري اندر جي ڳالهه ٻاهر نه اچڻ کپي انهي کي ئي ته سمجهدار انهي کي ئي ته گياني انهي کي ئي ته گرمک چئبو اهو ئي ته پڙهيل لکيل آ. گهڻا اڄڪلهه جا پڙهيا لکيا اڻپڙهيل ني اهڙو ڳالهائيندا ٻين جو به موڊ خراب ڪري ڇڏندا. چهري ڪي هسي سي هر غم ڪو ڇپا لو. بهت ڪڇ بولو پر ڪڇ نه بتائو. ڏاڍو ڳالهائجي پر اندر جا دک ٻاهر نه ڪڍجن گهڻا. پنهنجا دک ٻڌائڻا ني گرو کي ٻڌائجن. چهري ڪي هسي سي هر غم ڪو ڇپا لو. بهت ڪڇ بولو ڪڇ نه بتائو. خود نه روٺو ڪسي سي پر سڀ ڪو منائو. پاڻ ۾ رسڻ جي عادت نه هجي. هتي ڪوئي ويٺو ته ناهي نه جنهن ۾ رسڻ جي عادت هجي. يا ائين پڇان ڪوئي اهڙو ويٺو آهي جنهن ۾ رسڻ جي عادت ڪونهي. اڄڪلهه ڪاوڙ جاتي روٽي نه کائيندو کڻ. ٻار به چوندا آهن روٽي نه کائيندو، ٻڍڙا به چوندا آهن روٽي نه کائيندو. گهر جي جيڪا وچين استري آهي هاڻ اها ڪاڏي ڦاسي. ننڍا به چوندا آهن روٽي نه کائيندو. وري پٽ به چوندو روٽي نه کائيندو، گهوٽ به چوندو روٽي نه کائيندو، پوٽو به چوندو روٽي نه کائيندو، ڌيء به چوندي روٽي نه کائيندو. مون چيو مان ڦاٿم ڇا؟ هي امراوتي وارن کي ڪوڙي ۽ جو يوتمال سٽي ڇڏيائون، چلو توهان نه کائو، هاٽ پاٽ ۾ رکي اٿم، مان کائي ڪري سمهانو ٿي. ۽ توهان روز رسندؤ، مان توهان جي ڪري ايڏا ڏينهن روٽي نه کائيندم ڇا؟ حيرت ته اها آهي، ٻار به رسندو آ، جوان به رسندو آ ته ٻڍڙو به. چئو نه ڀائي. ڪاٿي ڪاٿي ٻڍڙا وري وڌيڪ رسندا آهن. هڪ دفعو رٺا ته مهينو مهينو ڳالهائيندا آهن هل ۽ منهن ائين لڳو پيو هوندن ڇٽا سي سڀ. اري تان ته پڪا ٿيا آهو، تان ته جيون کي ڏٺو آ، سک ڪري ڇڏبو آ، درگذر ڪبو آ، هر ڳالهه کي ڳنڍ ٿوري ڏبي آ. مان کي نونهن ائين چيائين، ٻارڙي آ نه، ڌيء توکي گهٽ مٿي نه ڳالهائيندي آ. نونهن چيس ته سک ڪبو آ. نڪري ويو هوندس ٻارڙي کان اکر، ان کي ڌيء بڻائي ڪري ويهي ڪري ان کي سمجهه ڏي نه، پڪڙ the ڌيء يا نونهن؟ ڪاٿي ڪائي امان جيڪڏهن ٻڍڙي آخري ساهه کڻندي پئي هجي، پوء منڊي لائيندا ني ته منڊي تي اڌيڪار ڪنهن جو نونهن جو ڌيء جو؟ ڏيندو آ ڪوئي نونهن کي نونهن جو؟ ڪنهن کي ڏيندا ني؟ ڌيء ويٺي پنهنجي گهر آ. نونهن سڄو ڏينهن سيوا ڪري چئي نه هي نه پرائي ڄائي آ نه ان کي اتو ئي ته نفرتان اندر ۾ هونديون ني. نه پاڻ رسون نه ٻين کي رسڻ ڏيون جيڪو رٺل آ ان کي پرچائجي. اڄ هي خوشي جو ڪاري آ نه انهي ڪري مان ڪوشش ڪري ٽاپڪس ئي اهڙا کڻان ٿو. کلي ڪري ڳالهائجي، ٻه ڄڻن جو تون تون مين مين ٿئي وچ ۾ وڃجي. ان کي ان جو نالو ئي ته گرهست آشرم آهي. هي اسان جو پيارو هيرو گرهست آشرم ۾ پرويش ڪري ٿو. گر معنيٰ پهاڙ، هست معنيٰ هٿ. هٿ تي پهاڙ کي کڻڻو آهي. هاڻي هٿ تي پهاڙ ڪوئي کڻي سگهندو آهي؟ ڇو ته حالي ته مٺو مٺو لڳندو، سڀئي پڇندو ڪاڏي گهمڻ ويندؤ؟ وري گرو ڪيو سائين ڪيو ڏينهن سائين هاڻي الٽيون ٿي پيون اٿس هل هاڻي طبيعت ٺيڪ نه چڪر ٿي پيا اٿس هل ڊاڪٽر چيو اٿس بلڊ پريشر ٺيڪ نه گهمائي ڇڏيوس ۽ اڄڪلهه ڇوڪريون سدوريون اهڙيون ڊليوري ٿي چيائين ڇو ڀلا 2 مهينا ٿيا اٿئي اڃا سمهي پئي آهين چيائين مانکي ممي فون ڪئي چيائين ڪهڙي چيائين ممي چيو 3 مهينا سس جي هٿ جو ديسي گيهه جو ڦلڪو کائجانء پير پلنگ کان هيٺ نه لاهجانء. چي ٻيو ڇا ممي سيکايو ٿي؟ چي ڪنن ۾ ڪپاهه وجهي ڇڏجانء سس جيڪو چئي ٻڌجانء ئي نه. هتي ته اهي ڪونهن ويٺيون نه امڙيون جيڪي ڌيئرن کي سيکائينديون آهن ڪپاهه ڪنن ۾ وجهو. چي ڇو؟ چي سس ڪجهه به چوي چئو چئو ويٺي مان ٻڌان ئي نٿي ڳالهه ئي ختم. چوڻ جو ارٿ اهو آهي گرهست آشرم ئي هڪ ٻئي جي ڌيان رکڻ جو نالو آهي. پيار ڏيڻ پيار وٺڻ، کائڻ ۽ کارائڻ جو نالو آ. کلڻ ۽ کلائڻ جو نالو آ. نه دکي ٿجي نه دکي ڪرڻ جو نالو آ. پيار جو نالو آ، ايڪتا جو نالو آ گرهست آشرم. نفرتن جي ڳالهه ڪونهي. هي ڀائي ٻئي شهر جي آ، ڏيراڻي مان هن سان نه ڳالهائيندي آهيان. هي ڪا ڳالهه آ؟ توهان جي سهري ان ڏينهن جي لاء اهي ٻار ڄڻيا ها. هيا گهر ٺارايا، پٽ مڱايا، پرڻايا ته منهنجي گهر جون نونهر اچن پاڻ ۾ نه ڳالهائين. انهي سس سهري جي دل تي ڇا گذرندو آ، جنهن گهر جون ڏيراڻيون پاڻ ۾ نه ڳالهائينديون. چيائين، هو ته اڪولا جي آ نه. چيائين، ڇو؟ پوء تون ڇو ٿي ڳالهائين؟ چيائين، مان ناگپور جي آهيان. ويٺي ته ڪونهي نه.